گمی، اچو گوشاں ادا دز سک بازیں۔ بچار کمبا یا وادی نہ منی ہرا نہ دزاں۔ یار منی اولاکے سرا من دارے کاراں، آپے کشاں۔ ادا دز بازیں گمی۔ ماشا اچانک من تروسی میا منی ہرا مہ دزاں۔ منا ترا سجے شپا آگا بیگ لوٹی۔ واجہ جگنو، منا و مسافری ء واب نئے۔ تو برو ودا آرامی سرا بات، ما وتی ناز نایابتیں ہر پانگوں۔ اڑے دزاں غلط کتا کہ منی دیم پہ دیما بیایں تی ناز نایابتیں ہرا ببرن۔ تو چونی گپ کنے واجہ جگنو؟ تو برو ودا آرامی سرا واپس آرام گر۔ بچار گمی، گڑا من دلجم بباں، برواں واپس آرامی سرا تم نی ہرا چارے گونا۔ او واجہ جگنو، تو چے پریشان ہے؟ تو برو جاگہ واپس۔ بس ما راو گویا۔ جاگہ ما پتو وت ہرا کائے با۔ شر ہے۔ من یار نگہبان۔ باز خیال بکن منی یار۔ بے میار ہے، بے میار ہے۔ واپس الو کن۔ پریشان ہے واجہ۔ ارے اے گمی، تو اڑے آسمان ء چیا چارگا ہے؟ منی ہرا بچار گونا۔ واجہ جگنو، ما خدائے قدرتانی پکرا اوں۔ بچا یہ بلائیں آسمان چتو بے پادگا اڈ کتا، یہ بلائیں زمین گو کوہ و کوچگاں، گو درچک و داراں چتو اڈ کتگاں۔ ما اللہ قدرتانی باروا پکر کنگا اوں۔ گمی، پکر شر بلے تو ہرا پاندی گئے۔ تو گیشتر منی ہرا بچار گوں کہ اے دزے مئے منی ہرا مبارتیں۔ گمی اگہ ترا وابا گپتا وا برو واپس، گڑا ما وان نندا وتی ہرا چارن گوں۔ نا واجہ جگنو، ما ترا پیسرا گو کہ سفرا منا واب نئے، تو ہرا دلجم بی، دزانی لشکر اوں بیا، اے ہرا برت نہ کن۔ زنو ما سمپلی اوں کہ ہرا منی دیم پہ دیما ببرا۔ نہ تو وت پکرا راحت کہ تو واپس ہرا کس نہ باتئیگا۔ گڑا گمی ما دلجم ببا برو واپس۔ ہاو نا تو چہ پاد آتکے درک کوئے تو برو واپس۔ بچار منی ہرا بلے شر بچار۔ نہ ما چارگانے آتکے گیاسگاں یا پہ ما پچے برو واپس۔ با شتاں گمی منی ہرا خیالا بکن۔ ما تو ہرا شما چارگاں ٹابی ہری چارگانے۔ زن ما سمپلی انچو کایاں ہر برا۔ استغفر اللہ۔ چیا چا بے سودا۔ ارے اے گمی، تو چی کنگا ہے؟ تی لنککاں حساب ہے، ہرا بچار گو جاند ما یکی مبارتی دوزی۔ واجہ، تو یہ لنککاں بچار، تو شہر اڈ کتگا، پورا پانچ دانگا۔ یہ اگہ چار بیتی نا ہوں ہرا بتا، و شش بیتی نا ہوں بڈ ڈولتا۔ اللہ پاک دل تباہ اڈ کتگا یہ لنکو۔ واجہ جوگنو، نی من فکر کنگا تو من لنکو شش بیتینا یا چار بیتینا، چتو بڈ ڈولتا۔ چمیکا ما اللہ پاک شکرا گرو کہ من لنکو سٹگا کلام۔ ما اللہ پاک شکرا گرو کہ من لنکو پانچ کتگا، شش و چار نیا۔ سنٹیگ بازیں واجہ۔ تا راست گوشئے، بلے ما ترا نگوشتہ تو ادا نند وتی لانککاں حساب کن گمی۔ گمی ادا دز سک مچیں، منا ترسی یا وہدے میائے منی ہرا مبرنت تو صحیح مبئے، پرچا کہ تو گیش لانکک حسابا نئے بدبخت، ترا اگہ وابا گپتا برو واپس، ما وت نندا وتی ہرا چارنگو چاند مئے۔ واجہ جوگنو، تو اصلا ہچ پریشان بی، من تی ہرا چارگاں۔ من ترا گوانا دزاں غلط کتگ کہ بیائیں منی دیم پہ دیما تی ہرکا ببراں۔ من و زانوں یہ ہر ترا چکی پیما دوست بی، من کلونی دزی ببراں۔ تو برو واپس ودا راحت بی، و جاگا تی پاک کتگ تو روے پاد کوئے درک کوئے جنئے بوستا، جنئے بوستا۔ برو واپس راحت بی نا، مارا سنٹیگاں کو پتی ہبراں مارا کو۔ مارا گا گمی نی بچا منی ہرا شش ہرا بچار۔ چارگاں نی۔ بس چار شما شتا۔ کئے تو را برو زن ما سمپلی ہر برا منی دیما۔ اے واجہ جوگنو مارا کوش۔ کئے تو را، کئے تو را واپس پیر دے۔ واجہ پیر دے سنٹیگ بازیں۔ میانی، مارا چار۔ کلام بجن یہ سنٹیگاں۔ کوشتے مارا۔ نی۔ گمی، تو 10 سال تا حیران کتگا، شوم منی ہر کجے؟ ہر واجہ جوگنو دوزاں و بو۔ نی بلے ما حیران کتا باری پالام گوالگا تو وتی بڈا کنا یا ما؟ ما ہر ترا پالام گوالگے، شوم تی دیم پہ دیما ہرے برتا تو صحیح نے۔ نی یہ گپاں پائدہ نی جا کن، شے تو بڈا کنا ما۔ پادا چستے کن برے۔ چستے کنوں ما؟ جلدی کا پادا۔ یہ آپی۔ آپا یہ کن۔ اعصابی تمہارا داتا ہمدا مطلب گوشت شوم اگے تریپ پیدی کے برو وقت میں ارا وت چاراں کو گوشی نا۔ نیشتا لنکو کو ما لنکو کے حساب کا پادا جلدی کا برے۔ واجہ تو ہچ نظیر ہے۔ ما ہچ نظیر ہے۔ چستے کا جلدی کا۔ پادا برے۔ ہر شو، لیلا شو، لیلا شو، ہر شو واجہ۔ ہاں۔ یہ کمبل کو زیر گو۔ کمبل چست کن برے۔ واجہ منی دست یکے نہ۔ ہاں۔ دواں دوئیں پر۔ نا۔ چبلا یہ کمبا تی دیم پہ دیما ارے بو شوم تو صحیح نے۔ ارے بو۔ ہر شو، لیلا شو، لیلا شو، ہر شو، ہر شو، لیلا شو، لیلا شو۔ مطلب حسین جان دما یکی میں ہر پتا رشتے شہر جن کے ہچ نہ اسے گرانے گوٹا کشانے یہ رکھنے گا۔ برے گم بی۔ واجہ ہر شو۔ ارے پیر کشری تو برائیں دی چیک نے بری جلدی کا۔ ارے پیر برابر لیلا شو۔ لیلا شو، اعصاب تمہارا داتا جلدی کا ببرے۔ واجہ برو ما واپس تے توبہ تے۔ توبہ یو پاج نہیں ہم سے نہیں۔ توبہ کجا میں نہ کہ رہے۔